اسلام آباد واسطے نمبر لکھ گھنو، 0344 8145 747۔ اے اسلام آباد والا انسٹیٹیوٹ the number ہے۔ او کھڑے وے اسلام آباد والا انسٹیٹیوٹ۔ اتھاں تساں آ کے سکھ سڳدے وے ڈالر کیویں کمیندن، آن لائن ورک کیویں کریندے، پیسے کیویں کمیندن، اپݨا سٹور کیویں بݨیندے۔ مطلب تساں ای کامرس سکھسو تے فری لانسنگ سکھسو۔ اے ݙو چیزاں تہاکوں ہکے کورس وچ سکھائے ویسن، نال مارکیٹنگ ہی تھوڑی جہی سکھائی ویسی۔ جئیں اسلام آباد آوݨا ہووے، جئیں آن لائن کم سکھݨا ہووے، لیپ ٹاپ چاوے، اسلام آباد آوے، داخلہ گھنے، کم سکھے، قابل بݨے، پیسے کماوے۔ جنہیں اسلام آباد آوݨے، ہک تے ویڈیو کوں ری پوسٹ کر چھوڑو، کمنٹ وچ میں نمبر وی ݙے کھڑینداں، ویسے میری پروفائل وچ ہی ݙتا کھڑے، تساں آ سڳدے وے۔ ایں نمبر تے جیلے تساں ڳالھ کریسو، تہاکوں ٹکرسن حسیب صاحب۔ حسیب صاحب اسلام آباد ہوندن، اوہے ہی سارے معاملات ڈیل کرن۔ او تہاکوں ݙسیسن اتھاں ہاسٹل وی نال ہے، اوندے اخراجات کیا ہن، کھاوݨ پیوݨ دے اخراجات کیا ہن، فیساں کتنا ہن، تے 3 مہینے دا لڳ بھڳ چوکھا خرچہ تھی ویسی، 50، 60، لکھ، 2، 3، جتنا وی ہوسی، او سارا تہاکوں سمجھیسن تے ݙسیسن۔ اے خیال کر گھنائے کہ او ساریاں چیزاں تساں افورڈ کر سڳدے ہو۔ ولا تساں لیپ ٹاپ چاوݨے، اسلام آباد آوݨے، اسلام آباد آؤ، لیپ ٹاپ چاؤ، قابل بݨو، پیسے کماؤ۔